يولۋاسنىڭ پۇشتىنى ئىتنىڭ كۈچىگە كۆرىمەنما دەپ بەك ئاشۇرۇۋاتقان يېرى بار ھەقىقەتەن. ئەمدى بۇ باش سانغۇن بولغان بۇنداق ئادەم ئەمدى بىزدەك كۇچالىقتەك ناھايىتى ئەدەپلىك، ئېسىل ئۆزلىرى دەپ تۇرسا قاملاشمايدۇ. بۇ چوقۇم ھەرقانداق بىر ئادەم كۆزگە ئىلماسلىقى كېرەك. قادىرجان، مانا شۇ ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسەدىكى ھەر قايسى ئوبرازلارنىڭ ھەممىسىنىڭ ئۆزىگە خاس بىر خاسلىقى بار. مەسىلەن، گۇەييۈنى نۇرغۇن ئادەم ناھايىتى ياقتۇرىدۇ. يەنە نۇرغۇن ئادەم ناھايىتى ھاكاۋۇر، ئاخىرىدا ھاكاۋۇرلۇقى ئۆزىنىڭ بېشىغا چىققان. شۇ سەۋەبتىن جاڭ فېي، ليۇ بېيلارمۇ شۇنىڭكى ھاكاۋۇرلۇقى سەۋەبىدىن جېنىدىن ئايرىلغان دەپ قارىلىدۇ. مۇشۇ توغرىسىدا ئۆزىڭىزنىڭ بىر چۈشەنچىلىرىڭىزنى چۈشەندۈرۈپ بەرسىڭىز بوپتىكەن. ئەمدى بۇ يەردىكى گۇەييۈ ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسەدە، ئەمدى ۋۇجاڭ پەيغەمبەردا يىليۇ ئارجاۋ سەنديەنۋەي سىگۇەن دەپ تۆتىنچىسىگە سانىلىدۇ گۇەييۈ. لېكىن پۈتكۈل ئەسەرنىڭ ئۈچتىن بىرىدىن كۆپرەكىدە مانا شۇ گۇەييۈنىڭ باتۇرلۇقى تەسۋىرلەنگەنچۇ. مەسىلەن، بىرىنچىسى ليۇبۇ دېگەن بىلەن ليۇبۇ ناھايىتى بالدۇر ئۆلۈپ كەتتى. ديەنۋېينى يەنە نۇرغۇنلار ھەتتا تونۇمايدۇ، ئۇنىڭدىن بۇرۇن ئۆلۈپ كەتتى. ئەمدى جاۋيۈن ھەقىقەتەن مۇكەممەل تەسۋىرلەنگەن بىلەن بۇ ليۇ بېينىڭ بىر قوغدىغۇچىسى، يېنىدىنلا چىقمايدۇ بۇ ئاساسەن. ئەمدى گۇەييۈ ئەسەرنىڭ بېشىدىلا، مەسىلەن، ۋېنجۇجياڭ خۇاشۇڭ، مەي سوۋۇقچى خۇاشۇڭنى قەتل قىلىپ، ليۇ بېينىڭ تۇنجى قېتىم كۆك كۆتۈرۈلۈشىگە سەۋەب بولدى. ئۇنىڭ كەينىدىن گوۋۇگۇەن جيەنليۇجاڭ، بەش ئۆتكەلدە ئۆتكۈچى ئالتە سانغۇننى ئۆلتۈردى. بەيمادىكى مۇھاسىرىدە يەنلياڭ ۋېنچۇلارنىڭ ئارقىمۇ-ئارقا كاللىسىنى ئالدى. ئەمدى پۈتكۈل ئەسەردە بۇ گۇەييۈدەك باتۇرلۇق كۆرسىتىپ باققان ئادەم يوق. لېكىن نۇرغۇنلار بۇنى ۋاي بەك ھاكاۋۇر دەپ چاغلايدۇ. ئەمدى گۇەييۈ ھېسابتا بىر نەچچە مىڭ سانغۇننىڭكى بېشى. ئەمدى بۇ باش سانغۇن بولغان بۇنداق ئادەم ئەمدى بىزدەك كۇچالىقتەك ناھايىتى ئەدەپلىك، ئېسىل ئۆزلىرى دەپ تۇرسا قاملاشمايدۇ. بۇ چوقۇم ھەرقانداق بىر ئادەم كۆزگە ئىلماسلىقى كېرەك. سەن كىم دېسە، مەن كىم دەپ چىقالىشى كېرەك. توغرا. ئاندىن بىز كەينىدە تۇرغانلار، ھە، بىزنىڭ ما گۇەييۈدەك مۇنداق بىر لاۋدارىمىز بار دەپ ئەگىشىدە بۇنىڭغا. ئەمدى گۇەييۈنىڭ ئۆلۈمىگە كەلسەك، بۇ يەردە شىبى ئۇرۇشىدىن كېيىن ليۇ بېيلار خەنجۇڭغا كىرىپ كەتتى. شۇنىڭ بىلەن جىڭجۇنى گۇەييۈگە بەردى. ئەمدى گۇەييۈ مانا شۇ سۈنچۈەننىڭكى بىر تەكلىپىگە، ھېلىقى قىزىمغا مەن بۇرۇن زوپىندىن تولا سۆزلىدىم بۇنى. قىزنى بېرەي دېگەن ۋاقىتتا يولۋاسنىڭ پۇشتىنى ئىتنىڭ كۈچىگە كۆرىمەنما دەپ بەك ئاشۇرۇۋاتقان يېرى بار ھەقىقەتەن. ئەمدى نۇرغۇن كۆرۈرمەنلەر بۇ ۋەقەلىكنىڭ ئاخىرىدا مانا شۇ سەۋەبلىك گۇەييۈ ئۆلدى. گۇەييۈنىڭ ئۆلۈمى بىلەن بۇ يەردە جاڭ فېي ئاچچىقىنى باسالماي ئۆلدى، ئۇنىڭغا ليۇ بېي ئىككى ئىنىمنىڭ قىساسىنى ئالىمەن ئۆلدى دەپ ئاخىرىنى كۆرۈۋېلىپلا مانا شۇنداق دەپ تۇرۇۋالغان گەپ. ئەمەلىيەتتە بىز ئاخىرىنى كۆرمىگەن ئەھۋال ئاستىدا شەخسەن شۇ ۋاقىتتا جۇگۇلياڭمۇ بۇنى تەسەۋۋۇر قىلالمىغان، ئۇنداق بولىدىغىنىنى ئويلاپمۇ يەتمىگەن. ئەمدى بىز ئاخىرىنى كۆرۈۋېلىپ پۈتۈنلەي بۇ گۇەييۈنىڭ سەۋەبى دېسەكمۇ بولمايدۇ. ئەڭ دەسلەپ چىبى ئۇرۇشىدا ساۋساۋ باستۇرۇپ كەلگەندە سۈنليۇ ئىتتىپاقى بىرلىشىپ، سۈنچۈەن، ليۇ بېيلار بىرلىشىپ، جوۋيۈ، جۇگۇلياڭ ھەممىسى بار. شۇلار بىرلىشىپ ساۋساۋنى ئاران مەغلۇپ قىلغان. ئاخىرىدا شۇ بىر گۇەييۈنىمۇ سۈنچۈەن بىلەن ساۋساۋ بىرلىشىپ تۇرۇپ مەغلۇپ قىلدى. ھەرگىز ئۇ بىردەمنىڭ ئىچىدە مەغلۇپ بولۇپ، ليۇمىڭ كېپىدە جەڭدە يېڭىلىپ قېلىپ ئۆلۈپ بىر كېچىدىلا قېرىپ كەتكەن ئىش يوق. ھە، ئۇنداق ۋەقەلىك يوق. نۇرغۇن ۋەقەلىكلەر، نۇرغۇن جەڭلەر بولغاندىن كېيىن مەغلۇپ بولدى. ھەم مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈست تەرەپتە ھەم ساۋساۋ بىلەن سۈنچۈەن خەنجۇڭ بىلەن جىڭجۇنىڭ ئالاقىسىنى ئۈزۈۋاتقان. بىزنىڭ ھازىرقىدەك ئۇلاردا ئەمدى ۋېيشىن بولمىغاندىن كېيىن خەۋەر قىلالمىدى. بۇ خەت ئالاقە ئۈزۈلۈپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇ ليۇ بېيلىمۇ ياردەمگە كەلمىگەن ئىش بار ئۇقمىغاندىن كېيىن. لېكىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەرگىز ناۋادا ئۇققان بولسا، ئېنىقلا جاڭ فېينى ياردەمگە ئەۋەتىدۇ بۇنىڭدا. گۇەييۈنى ئەمدى ھاكاۋۇر دېسەكمۇ، نېمە دېسەك، ئۈچ پادىشاھلىقتا شۇ بىرىنچى قەھرىمان. ئۇنىڭ ئۈستىگە ئۈچ پادىشاھلىقتا ئەۋلىيالىق دەرىجىسىگە كۆتۈرۈلۈپ كەتكەن شۇ ئىككى شەخس بار. بىرسى شۇ گۇەييۈ. شۇڭا ھازىرغىچە گۇەنغوجان دەپ ئاتاپ قويىمىز. ھە.